سنگ ریزنت دیبنے چاہاں، گڑا کینگ چہ مردانی دل ءَ کنزنت۔ نہ سنگ ریزنت، نہ کینگ کنزنت۔ مڑاداریں واجہ، مرچیگیں احتجاج ہما 70 سال ءِ احتجاجانی تسلسل آں کہ پانی دو، بجلی دو۔ یک قصہ ءَ کناں، گوشی ہرے و اسپے اڑتاں۔ ہرا گو گستے کائے رنگ نیلیں، اسپا گو انا سبزیں۔ اے دوئیں اڑتاں۔ اڑتاں، کیس شو شیر کرا، شیر ءَ اسپ ءِ خلاف فیصلہ دات۔ اسپ ءَ گو کاہ و سبزیں تو منی خلاف فیصلہ داتا۔ گوشی تئی خلاف ما ہمے واسطہ فیصلہ داتا تو ہرا گوں بحث کتا۔ منی خیرا ما 70 سالیں گوں ہرا گپ کنگے، مردماں گوں گپا نہیں۔ اگاں انسانا گوں گپ کتے، مئے حالت مرچی نیا۔ 70 سالیں جیونی ءَ مخلوق شہید بیتا، بلے سی پدا جیونی ءَ احتجاج بیتا آپ ءِ واسطہ۔ اورماڑہ جنیں آدم آپ ءِ واسطہ احتجاج کنگا، اورماڑہ ءَ بگر تا جیونی ءَ آپ ءِ واسطہ احتجاج بیگیں۔ 1.25 لکھ آپ ءَ پریں، شادی کور آپ ءَ پریں، آکاڑہ آپ مانے، بلے مخلوق ءَ آپ نہ رسی۔ بجلی، 70 سالیں بجلی کجے؟ بجلی نے۔ مرداں، اے احساس ہما مردا بی، یک مردمے شیشگ ءِ لوگا نشتا، گلی ءِ توکا چاری مردم روگا آیگا، آئی ءَ مردمانی درد محسوس نہ بی۔ یک مردمے 50 لکھ ءِ جنریٹر آئی لوگا رس لگتا، آئی ءَ گرم محسوس بی، آ زانت آئی تکلیف چیے بغیر بجلی ءَ۔ یک مردمے نسلے ءَ گوں جان شودی، دادا ٹینکر استنی وتی لوگا آپ مان کن، آ زانت تو نی چیے؟ ہما مردم زانت کہ آئی سرا گوستا۔ یک مردمے ارب پتی ہے، آ زان بے روزگاری چیے؟ مرچی گوادر ءِ نوجوان، مرچی گوادر ءِ ورنا ڈگری گون انت، چے بکناں؟ مایوسی ءَ برواں، شیشہ بکشاں، کریش بکشاں، بے روزگاراں، مات۔